احترامات. هموطنان عزیزم، امیدوارم یک و یک شما خوب، صحت، سلامت و سربلندی نیز داشته باشیم. همین شب درباره اون غلام ها و برده ها که کجا شدن گفتگی یک نوار کرده بودم. همین خون حرام همه وقت حرام است برای آنکه او کلمه نداره. اما یک ده خون حرام ها خیلی برحال کامنتاشا بخونین میدونین حرام است، حلال جدا کردن هم میدونین. بعد از همون بعضی کامنت ها راستی تصمیم گرفتم که باز هم این نوار دیم شنبه کنم در همین مسئله. شاید پرتر نشید اوجا. خواستم بازم بگیم که پرتر از همون معلومات بدم. البته که حقیقتش همه وقت تلختر است. یعنی که حقیقت چیزی است که برای انسان نمیفوره. انسان دا میفوره دائما برو تعریف کنی، تفسیه کنی، بگیم تو زوری بگوی، تو برای را دروغ بگوی. دروغ همه وقت شیرین است. برای همون من که دروغ نمیگم دیگه گفته های ما میرم پایان مونم راستی خش کردن میگیرم بیجا میستن یک خوبچه برنج های در اینجا یک بودم برنج پرسیده بود گرفته بودم ولی هم ندادم جمجه ایستاده است. دوستای عزیزم، ما از غلامی به غلامی بازم به غلامی دای ما همون شرایط ما زیر غلامی است. ما غلام ها و یا اسیرهای خودی ها بودیم. و علیکم سلام. ما غلام و اسیرهای خودی ها بودیم، یعنی همون شاههای با نام خودمون. من درباره زندگی نامه شاههای خودمون و همون بایهای خودمون و بچه بازی اونها و همش حجت دارم. برای هم من گفتم که اوی انسان ها بسیار برحم بودن، بسیار فاشیست بودن که امروز ما با او میفخریم و مینازیم و کوشش میکنیم که با خودمون یک تاریخ بسازیم. و یکی اوی انسان ها بسیار برحم بودن، فاشیست بودن و ما اسیر اونها بودیم و غلام بودیم در اونها. واقعا بسیار برحمانه بود. تا عصر 20 برای ما معاش گفتنی چیز نبود. ما غلام بودیم، کار میکردیم، مهنت ما را 80-90% میکشیدن، از دستمون میگرفتن، یعنی بابامونا. و بگیم در همون خودش 10-15% میموند از مهنتی کردگیش تا که او گلکوشا بخرونه. باز بگیم که باز گلکش کلام کنه فرزندشه، با فرزندی و غلامی بگیم که همون سیستم شده. بعدن او روز آمد با نام نجات دادن ما. البته که بگیم وقتی که تاریخی که خوندی و او را درک کردن نتونستی، هضم کردن نتونستی، مثل هم ماتماتیک است. مثال گیریم ده جمع ده او را باید حل کنی ببرانی قفاشه. همین خیلی است. تاریخ ماتماتیک است. وقتی از اونجا از چند جا که خوندی باید خلاصه براری کنی و خلاصه را درست و سالم. وقتی که ما تمام شاهنشاهمون نمیدونم این تکه دو تکه تعریفش میخونیم زندگی نامه و بگیم که تنقیدش نمیخونیم، ما او را حل کرده نمیتونیم. مثلا میفهمی نمیدم همون
پلوس مینوس گفتگی چیزاش همون چیزایی هست که همون یعنی که هم پلوس شه بخون هم مینوس شه برای حلش برآمدن برابر کردن. ما غلام بدیم ریال نه گذشته ما غلامی اسیر خود بدن. سوید نداشتن، گاز نداشتن، آب نداشتن، خانه نداشتن، آیلیگ نداشتن، دکتر نداشتن. اونو را دیگر همی بگیم که آخرون واریانت چون چی بود؟ کسال شدی پیش ملا برا صوف بگه، بیمار شدی پیش ملا برا صوف بگه، مکتب در کار نیست نخون. امروز افغانستانی که شما تنقید میکنین همین حالی با خیلی نوش است، خیلی نو شدگی با مطابق در عصر 21 همین شدیدترینش بگیم که از عصرهای بگیم 8 9 10 سال شدگی تو بگیم عصر 20 یعنی ما 1200 سال بگیم که 2000 سال قریب بگیم همین احوال دا زندگی کردیم. وقتی روس اومد از ما بردهداری را برداشت. واقعا این را باید قبول کرد. ما را غلام کرد. روس نیامد که ما را بگیم آزاد کنه و سرمون سیله کنه بگن پرواز که نه. همچنانی که بگیم که یک پرنده ها را در یک داخل قفس ریدگی بوکدگی او را تو میخری و میگیری و فقط یک قفس تازه تر در دان میمانی در پیشش که اون پرنده پتاش ریختگی باشه کم ترک بخت میوید. همون خیلی شده. او روز آمد از ما بردهداری را برداشت. واقعا بردهداری بود. یعنی هر یک دورنده کنیز داشت. غلام چی بچه چی دختر غلام داشت و آزاد تجاوز میکرد. آزاد تجاوز میکرد میرسید. خب یعنی یک تودت هم نه بچه نی تواناییش یک خیلیش باور که تو 100 تا کنیز داشت، 50 تا کنیز داشت، 20 تا نداشت، اگیش 5 6 تا کنیز 2 تا 3 تا بگیم که بچه داشت، نداشت اگی سومدارش. یعنی تو این درجه بود. حتی خودی همین شاها در همون قصرهاشون قصرهای علاهیده داشتن، یعنی جاشون در اونجا بچه های یاشه بگیم صدرجت میکردن، یعنی چی میکردن و او را بگیم که تجاوز میکردن، استفاده میبردن و میرقصوندن، کیف صفا میکردن. بیرون از اوی که باز گرم داشتن زنا دخترها، بیرون از گرم با بچه ها را گرمش بود، بچه ها یاش همی آوردن. آدم فروشی آدم بازار بود. در بازار مثال غلام ها میگرفتن میبردن میگفتن که غلام ها میفروشن. انسان مثل تور بود تو عصر 20 ایره قبول کردن در کار است. روس آمد ما را نجات داد، از برده ها آزاد کرد، در برده داری واقعا نجات داد. ایره باید اقرار شد نجات داد. سیستم ای جاس که غلامداری را شکست، میخ که غلامداری وارد کرد و ما گاز داد، آب داد، بالینسک ساخت، مکتب ساخت، خانون نوشتن یاد گرفت. یعنی کمتر بگیم علم دار کرد. خب ما را یعنی همون کنیز گرفتن را من کرد، آدم فروشی را من کرد. در چیز خطیه ما غلام روس شدیم. پریتم برای ما مثال همون گذشته های ما شرایط بود، شرایط آفرید. غلامی که شرایط داره. بعد شکستی بگیم که همون سیستم SSSR درست درک کنین. باز برگشتیم غلامی خودی شدیم، باز اسیر و غلامی خودی شدیم. مثل همون امارات، مثل همون بگیم امارات بخارا و مثل همون با نام ترک و تازی ها باز اومدن سر قدرت. یعنی باز ما را حکومداری کردن. امروز ما با همون روزا باز برگشته، یعنی همون مرحله به مرحله همون روزدا برگشته ایستادیم. فحشی، فایشگی، بی‌سویتی، بی‌گازی بگیم، خب بی‌برقی، بی‌گازی، عذاب،
бозам зиндагӣ нон ёфтан қиин хатия. Дар замони рӯз нон мушкилӣ надошт. яъне ҳар як хонадон 8-10 фарзанд дошт, нон озод буд, мушкилӣ надошт. худ ғулом буд, кори кардагӣ моликияти тира рӯз ҳамон вақтам бигем мегирифт, мебурд. аммо барои инсон барои ҳамон зиндагӣ кардан, азоб накашидан, пои мо патинка дид, пои ғуломо патинка дид. яъне ғулом ҳаққи харидани либос, патинка ҳеҷ чиза надошт. ғулом фақат шикамаш дар нон медод, ҳамон чизе ки хазайнаш мехоҳа буда, ҳамонро мехӯрд. саг ва ғулом баробар буданд. хоб вақте ки агар ман ин чизоро мегӯм, мол баъзеҳо қарш мекуна. баъдан озод шидани ғулом аксараш тарафи кӯҳистоно гирехтан. имрӯза дар кӯҳистон будагӣ инсонҳо оли ду меган мо аз муғул гирехтем, мо аз фалон гирехтем, мо аз дигарҳо гирехтем. не, мо мусулмонҳоро турко киштанд. дуруғ. барое ки дар асри н турко мусулмониро қабул карда буданд, хусусан қалғо дар мобайнои н мусулмониро қабул карда буданд. яъне қабул карда, 940 сол қабул карда буданд ислом. яъне официально давлат чун давлати исломӣ буд 940 сол. анаму сол дар дохили қалғо ҳам бардадорӣ сар шид. барои чӣ? барои вигид набуди чизо. яъне ки зур аст, ислом иҷозат додест, биза биша бигар. яъне ин чиз буд. вақте ки тариха шумо мисол гирем, кӯшиш намекунед мутолиа кунед, кӯшиш намекунед минусу плюсоша биёвед, фақат таърифша мешнавед. агар як одам барои шумо намедонам танқидша бига, уже одам барои шумо автоматӣ душман, намедонам дигар чиз. бояд шуморо фақат фанд кунанд, сувор шаванд. яъне шумо ҳамида иҷозат медиҳед. гардантунда сувор шида. ина имрӯза ҳамон коре ки эмомалӣ раҳмон карда истодааст. мо дар асри 20 баргаштем боз ба ғуломии, яъне ки дар асри 21 баргаштем ба ғуломии ҳамон бигем ки пештарамо. яъне ғуломи худӣ шидем. мо озодӣ надоштем, алон надорем. мо надорем озодӣ, алонам надорем, пешам надоштем. мо чӣ дар худиё будем ғулом, яъне худимон дар ҷои давлат сохтан ғулом мекард, аз мо истифода мебурд, пул кор мекард, миллионерҳо мешиданд, моро бигем ки таҷовуз мекард, гузаштаомона заношона таҷовуз мекард, духтарошон маҳқул мешид. любой духтар маҳқул мешид. ура бигем ки чӣ кор мекарданд? мегирифтанд. отаю очаю сопротивлят карда, яъне ки истода наметонист. ҳамин вазир, шоҳ, қомандон, армия, агар як духтара медид маҳқул мешид, агар оташ немегуфт, оташ ай сараш ҷидо мешид, бо ҳукми намедонам як дуруғ ҳукм мебаровардан, ҳозир мебароранд ку ватанфурӯш, хоин, ягон аснод надорад. на вақт мебаровардан, калаша мезадан, духтарша мегирифтан, мегуфтан и кофир буд, мусулмон набуд, и кофир буд. гарчанд ҳазор агар ислом дамон сахт ҳам боша, мезадан калаша, барои хотире ки духтарша бигиранд, биёранд дар канисхона биқапанд, канис кунанд ва таҷовуз кунанд. яъне то ин дараҷа бигем ки фашизм буд. он фашизме ки мо худомон дар худомон кардагӣ ҳастем, бовар ки на рус кардагӣ аст, на гитлер кардагӣ аст у фашизма, ягон инсон кардагӣ нест у фашизма. хоб яъне ки мо имрӯз боз баргашта ҳамон ғуломи худӣ шидем. яъне имрӯз асири ғуломи худӣ шидем. имрӯз боз сар шид, бе светӣ, бе барқӣ, бе газӣ, гармӣ нест, алови нест, хунукида мурдан. ҳамон замонои пеш, вақте ки мо ҳамон ҳолати ғуломони худ будем, ғуломони худиё буданд аҷдодони мо, ҳамин буд. ов мешушт мебурд, як канал набуд, як бигем защита надоштанд, хунукида мемурданд. яъне ҳеҷ чиз аз тарафи правительства, бигем ки унҳоро ҳам давлат
بگیم که چی کرده نمیشد. امروز این همه چیزی که هست ما دیده ایستادیم حکومت ما دوره میکنه همون است. یعنی هیچ چیز دیده نمیتونه. یگان فرقیت پیشتره حکومدارا ندارن اینو. فقط اگه در یک ما دولت دنیوی شدیم کم ترکک جهان دیگر بگیم توجه داره حاضر کم ترکک که همین بگیم چی نکرده ایستادن. اما ببینین دخترها مرده ایستادن، یعنی آتش نمیکشن، خیلی دختر میدزدن میبرن تجاوز میکنن، بعد میکشن میبرن در غارو میپرتوین. یعنی کی است؟ چی است؟ چی میبینین در اینجا شما؟ یعنی زمانی پیش این چیز هیچ که داری بگیم که گپ زده نمیتونیست، یعنی جهان ولیت کرده نمیتونیست، خودشون بدن. یعنی شاه هم خودشون، وزیر هم خودشون، تبشون همه خیلی می اومدن آشکار دختر معقول شد میگفتن که دختر تبته، میگفتی که نه دختر ما نمیتونی مایده است ولید نمیتی، این کافی رای میگفتن، این ایمان نداره در خدا، این را ما میدونیم دروغ میگه، این ما را فن کرده ایستاده است، بزنین کلشه. میزدن کلشه، دخترش هم میگرفتن، دختر کافی را آوردیم غلام گرفتن دق داره میبردن در همون چیوشون میپرتوفتن، تجاوز کرده گشتن میگرفتن. یعنی برای نفس کیفیت خود برای او انسان قدر نداشت، کشتن میگرفتن لبوی کسا میوردن غلام کرده دختر لبوی کسا، همون هر کسی که معقولش میشید دخترش هم میوردن تجاوز کرده کیف صفا کرده، فقط برای همون اشتیای خودشون زندگی میکردن، کیف خودشون. خب امروز چی است؟ امروز همون کار کردن نمیتونن، بیان بگیرن برن آتش بکشن زندان کنن، اما چیکار کرده ایستادن؟ امروز هم همون چیز است، فقط میدزدن میبرن تجاوز میکنن، این سیرها فاش نشوه گفته میکشن میپرتاین دختر، یه هفته تجاوز میکنن تا دلش خنکشیدن، 10 روز تجاوز میکنن، بعد میکشن میبرن میپرتاین. تو که چی در جامعه جهانی برای چی؟ برای که اینترنت، تلویزیون دیگر ولیانی جامعه جهانی که دوره بگیم تاثیر داره، برای همو هست، همو چیزی که اینمی بگیم اینه یکی بردازوده در اینجا هست، اینمی بردازوده توربو کرده است خیلی هوا توزیکو توربو و اینا نام ندارن، این همین بردازوده ها هستن، اینمی حرامزاده ها هستن، امروز هم دارن، اما حرامزادگیشونه الان دارن دوام میتن. یعنی انسان قدر نداره، همون بگیم پیشتره بر این است، تمامی کیف صفا برای خودشون روا میبینن، خلق انسان برای اینا همش یک انسان نیست، نابود کده رفتن میگیرن. ایاگلا مرحمت. خب ما پروست از غلام خودی شدیم، همون پیش از عصر 20 19 18 بگیم که غلام خودی بدیم، اینمی احوال بدیم، میمردیم، کسل میشدیم، انسان نبود، بگیم مکتب اجازت نبود خوندن، باید ما هیچی را ندانیم، بگیم حاضره افغانستان با خوبترش است، وریانت خوبش همین افغانستان اگر ببینی حاضر مثال همین چیزایی که هست شیده ایستاده است، بگیم این وریانت خوبش است، خیلی یک وریانتی که بگیم اولی ترین وریانت است، یعنی خیلی خوب شد، میلیون برابر از این سیتواسیا بد بود، یعنی انسان باعث انسان حساب نمیشید، تو تاور بدی میفوره میفروشه، میفوره میبره تجاوز میکنه، میفوره اما هر کاری که فوره اگر نق گفتی بگیم که میبردن میکشتن، اوتت هم میکشتن، اوچت هم میکشتن، اینمی کار بود. حاضر هم اینمی چیز دوام داره، حاضر اگر نق بگو خوین ملت دشمن ملت برده زندان کرده استن، کشته ایستادن، رحم در وجودشون نیست، رحم انسانی، رحم، شوقت،
дар вуҷуди ино ин чизо нест. яъне бемалол бигем ки мекишад, бемалол зиндонат мекунанд. набоша як давлат даъво аз тоҷику тоҷикият доштагии инсон як зана 17 сол бо кӯдаки 4 моҳаш ба кадом ҷурм зиндон мешавад, хечам намедонам. на ҳамун зан медона, на дигар кас, на суду, на прокурорат, ҳеҷ ка намедона чӣ ба ин чиз шида истодааст. мефаҳмед? аки фаҳмонда тонистам шумода ки ҳамин бигем мо умуман чӣ хеле ҳукуматем, яъне ки ҳастем. яъне аксари инсонҳо бигем аз мора рус ғулом кард, гӯё ки мо ғулом набудем. мора турк ғулом кард, мора фалон кард, инаи кушт, унаву кушт. бародарам, ин афсонаҳо дода наша. он коре ки мо дар ҳаққи хидмон кардем, биём баротон мисол меорам. 300 сол баъди шикаст, яъне ки давлати сомониёна шикаст, қарахониҳо ҳукм мекарданд, яъне қаллиғҳо ҳукмронӣ карданд. аз синзияни хитой то ними афғонистон қаллиғҳо буданд. марҳамат суғдӣ ки мардами кӯлобака аз ҳар ҷо омадаги аралаш ҳастанд. хоб ӯ хатлону тараф мардами суғд, мардами бухоро, мардами самарқанд, мардами бадахшон, яъне муқимтарин қадимтарин инсонҳо. чаро маданияти ё гум нашид, фарҳанги ё гум нашид? чаро? ҳадди ақал адолат доштанд камтар, виҷдон доштанд камтар. агар ки ин нақли шумо ки турк душмани шумо аст, дар уз даврои бесоҳибӣ на амрико таъсир карда метавонист, на аврупо таъсир карда метавонист, на хитой таъсир карда, як дона чих намемондед агар ки душман мебуд. хоб ман дар ам фейсбук ман мондагӣ ҳастам ки давлати қаллиғо давлати форсиву туркиву форсӣ будагӣ аст. яъне адолат, ҳаққи шумо, ҳаққи мо. номи давлаташ Афросиёб, Караханистское государство Афросиёб. ин гапи ман нест, ин гапи ӯ нест. ин источникҳои хитой бо муҳру печаташ ки медрои муҳрш даказад кадом сол кадом чизо университетҳо ира кор кардан, ҷамъ кардан, навиштан аз торихҳо киҳо навиштагӣ буд. яъне ҳар як чизаш муҳру печатша дорад, литсензияша дорад, коди литсензияш қатӣ ки литсензирований документҳо аст. марҳамат бидро буомӯз як бор худат. ин афандиҳое ки дорен чорта ҷанг медоза, бабӯи ё нашени ё киё ҳастанд. ино дурӯғ меган, шайтонӣ мекунанд. ино асли масъаларо баротон нишон наметаҳанд. мефаҳмӣ амира? ино шуморо мисли саг мехоҳанд истифода баранд. чӣ хел аз сага? сага барои як каса нагаз гуфтан, мисол гирем, ҷанг мекунӣ, хич мегӯй, сахт гап мезанӣ, гумша мегӯй, тур гумша мегӯй, то ки надава болои як касда. не ки ҳамун сага та агар бихоҳӣ ки як каса бигаза, фас сарша сила мекунӣ то ки фас кунӣ. имрӯз мову шуморо мисли ҳамун саг истифода бурданӣ аст. фас о ҷон бугаз фас. имрӯз тра сарта сила када фас доданӣ аст. ё ки дигарита, ё ки сеюмта. аммо
وقتی که اگر سخت‌تر گفتی که ای دروغ است، نادرست است، باموز برادرم، برا بخون تاریخ ده، حقیقت چه بخون، تعریف تفسیری که اینو نو نوشتگی هستن ایرا نخون، اینا دروغ هستن، اینا ساختن، بعدن از گوناگون کتاب ها گرفتن، فقط جای های خوبشه گرفتن، باز بگیم قافیه کردن، نوشتن، ساختن یک طریق دروغکی، برای که همون مثلی که همون سگ فاس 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 هرچی اونجا گفته سرش سیله کده با گردنش مساج کده فاس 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 با نروای قفاش تله کده میمونی که بدوه بالای همونده یک گرگ باشه یک چی باشه بدوه. عیناً بگیم همین خیلی کردنی است، اینو همین خیلی استفاده بردنی است ما را. اما ما باید خودمون استوچنیک بخونیم و توپای کندفم نباید ما باشیم. 300 سال دولت داری بگیم خیلی قلقا بگیم امون از عصر 9 تا 13 یعنی از 999 تا 13 مرحمت ببین چی شاعرها داشتین، چی رشدها کردین، چرا قلقا مانعی زندگی تو نشید، کسی را مانعی زندگی کسی نشید، سبب چی بود؟ چی با اینو را نکشت قلقا؟ نگفت که بیس یا را کشتن در کار است که یا نویسنده شوند یا شاعر شوند، فردا چی می شود؟ چرا بخیلی نکرد شما ده؟ که آهسته آمدین در عصر 20 گفتم که همچی یک ملت فرمی روت شده، او وقتا همچی یک اتنیک وجود داشته، اما آمدین به یک ملت تبدیل یافتین، تاجیک. چرا مانع نشید؟ چرا نابود نکرد؟ باید ما و شما اصلیت نگاه کنیم و حقیقت باید نگاه کنیم در چشمش. و ایمیگراسیایی که بگیم بین کوه رفتگی اتپ نه اتپ و آخران بعد شکست امارات بخارا مسا همون آزاد شده ها رفتن. اگر خواهین حجتش هم هست، یگان مشکلی نداره، یعنی این سخنها از ما نیست، هست، حجتش هست. مسا ایمیگراسیا شدگی انسانو آزاد شدن، هوی خوردن همون طرف ها بین که خوده. اما ما اون غلام هایی که داشتن کلگیش غلام داخلی بود یا که از خارج هم آورده بودن؟ سوال در اینجا است. البته بله، از خارج خیلی غلام خریداری میکردن، می آوردن برای استفاده بردن. کجا شدن او؟ سوال. البته ایدهش تاجیک شد، ایده دیگرش ازبک شد، ایده دیگرش قزاق شد رفت، ایده دیگرش قرغز شد رفت، ایده دیگرش ترکمن شد رفت. یعنی چیکو کردن؟ دوستا اسیمیله رو شدن رفتن در درونو. یکی اونو در اصل از خارج آورده شدگی بودن، از خارجا خریداری کردن، از هندو خریداری کردن، از اروپایی خریداری کردن، اینا هم داشتن غلام داری، از دیگرها خریداری میکردن، از هر جا خریداری میکردن غلام ها. کجا شدن این غلام ها؟ سوال. کنی نسلی او؟ کیا هستن نسلاشون؟ نمیجا می نویسن زیر کامنت نسلاشون خودشون نشان میتن با فحش فایشگیشون. برای چی؟ برای که اونا که وقتی که ماماشون که برده بود در خونی و دیگه فحشی و فایشگی وارد شدگی، باباشون که همون بچه بود بازینگر در دستی ها خوناشونده هست. و امروز ما همون سیستم قدیمه خودمون دموکراتیش کرده استادیم، پروستا پینهون. کدامی گپ زنه تروریست، خائن، وطن فروش، مردم تراوید میکنیم بالاش و خودشون باشه در درون
духтарура медиздан мебаранд, таҷовуз мекунанд. 33 сол свет нест, газ нест, аловӣ нест, мардумда ҷои кор нест, мардум дар ба дар дуруни вагонҳо хоб мераванд ва иддаи наму насли бардаҳо, насли ҳаму ғуломоне ки ҳамун бозӣ мекарданд, иддаиш имрӯз риша мондагӣ дар гуногун кишварҳо худошона аз ислом гап зада, боз ҳам аз мардум пул металбанд, боз ҳам гадоӣ, талбиданӣ, кидат кардан, аз мурдаам пул гирифтан, аз зиндаам пул гирифтан, ин табиатошон аст, ин табиатшон аст. ҳамин қасол ҳукумат дар дастошон ҳукуматдорӣ кардан. Мо дар амрико таъсир накард, урус таъсир накард, хитой таъсир, мо худомон самостоятельни империяҳо доштем, мо миллат сохта натонистем, мо давлат сохта натонистем, мо фақат ғуломдорӣ сохтем. инора мо як давлати мустақил гуфта намешавад, яъне ки як давлат гуфта, як давлати ғуломдорӣ гуфта мешавад. ғуломдорӣ бад як одаме ки мисол 1000 та гӯсфанд дорад, ӯ гӯсфандо барои намедонам барои хӯрдан, барои фурӯхтан аст. яъне мо баъс як гӯсфанд бидем, ҳам чанд қадар гӯсфандаш зиёд боша, ӯ одам ҳам қадар бигем ки зиндагиш хуб аст. ҳам чанд қадар мо бобои мо гӯсфандо зиёд ки бошад, шоҳр аз зиндагиш зур буд. дар як тоқи гандам ҳаққи як инсон будагӣ аст. як тоқи гандам ҳаққи як инсон аз ҳаққи меҳнати кардаи худаш. тасаввур кунед, рӯзонаш ҳисоб мекардан, медоданд. фарз кардем ман замина пебол мекунам, чапа мекунам, гандам мекунам, ҳамаша мекунам. мисол нами 40 рӯзда 50 рӯзда ами гандама бигем нигоҳ мекунам, медравам, майда мекунам, мегирам. ман худам аз ҳаққи гандами худам коридагӣ 50 тоқи гандам ҳақ дорам, барои чи 50 рӯз кор кардагӣ. моли худам ман 50 тоқи гандам ҳақ дорам, аз ӯ зиёд наметавонам. дигараш ҳаққи давлат, ҳаққи шоҳ. фаҳмиде? хуб, вазифаҳои он замон харидорӣ карда мешид. имрӯз ҳам дар тоҷикистони мо вазифа харидорӣ даргузашт. дар давраи СССР вазифа харидорӣ намешид. вазифа бигем ки ҳамон инсон лаёқат шадида таъин мешид ки то ки хизмат кунад. имрӯз боз вазифаҳо хариду фурӯш даргузашт. дар замони пеш ҳам чунон хариду фурӯш буд. дур намерем, охирон амурати Бухороро суҳбат мекунем. фарз кардем дар як ҷо як судия мурд, як суд қозӣ мурд, дар ҷои ӯ қозӣ таъин кардан дар кор аст. қозира дар чанд рӯз таъин мекардан? кадомитон меге? метонен бигем ки як қозӣ вақти амурати Бухоро будан, ё ки намедонем ина биё як шоҳ таъин кардан, як қозӣ таъин кардан, як вазифада як одама таъин кардан, чанд рӯз давом медод? дар чанд рӯз таъин мешид одам? кадомит метонен бигем? наметонем. 40 рӯз. 40 рӯзда таъин мешид. 40 рӯз чӣ процедура мегузашт? яъне интихобот мегузашт, кадоми чӣ кор мекард, чӣ хел таъин мешид? медонед? ва ин чиз пешам ҳам хел буд. яъне ки охир ман амурата гуфта истодам, он чизе ки факт документош аст. амурати Бухоро чӣ хел таъин мешид? як судия 40 рӯзда чӣ хел як қозира 40 рӯз таъин мекардан? медонен барои чӣ? барое ки 40 рӯз тамоми қозишавандаҳо дар қасри шоҳ консерту тӯю рақсу бозӣ медоданд. барои шоҳа савғову саломҳо меоварданд, аз он ҷумла духтар, бача, зар, зевар, мол, гӯсфанд, шутур тақдим мекарданд. яъне харидорӣ мекардан вазифа. ва 40 рӯз шоҳ, яъне ва ҳамон қозишавандаҳо, яъне ман фарзандам қозӣ шава, манам худам қозӣ як ҷои дигар ҳастам. як ҷо мурд уҷа холӣ шид, бояд фарзандам уҷа қозӣ кунам.
یعنی فقط از فرزندهای قاضی ها قاضی میشیدن، از دیگر انسان ها نه. باید ما فرزند ما قاضی مونم، چیکار کردنم در کار از مرد یک کس ها تمام دیگر. بیا جون تگردم ما چی ثروتی که از مردم جمع کردم برای قاضی اویلیگ نداشت، فقط قاضی حکمی برآوردگیش ده از این یا از اون حق میگرفت. آن زمان هم حکم ها چه خیل بدن، کدامی که مبلغ زیاد قاضی دمیته طرف او حل میشه. هیچ وقت یگان دلای سودی را یک کمبغل بریدگی نیست. دو بوی جنگ میشید، دو بوی کنفلیکت میشید بینشون، قاضی مراجعت میشید، قاضی را خدا داد میگو ورقه بیارو گو می نویسیم ایشا بنویس اوشا بنویس ایشا بنویس. انا که حل برآوردن در کار است، حل کی قاضی دا بسیار پورا میته، کی گوسفند میته، کی دختر میوره میته، کی مال میته، کی شتر میته، یعنی قاضی دا کی دولی زیاد میته، قاضی مسئله را باید حل کنه. خب انا که برای قاضی تعیین شدن 40 روز در خود قصر شاه رقص بازی، کنسرت، موسیقی، پدرکه، دخته، شتر، گوسفند، انسان، بچه توفه می آوردن شده. و قاضی شونده ها یعنی صداقت داشتن خودشونه باید در امیر نشان بدن. اگر در نظر امیر غلطی دموندی و امیر را با اوجا شلگره و شنور و شیطانوش بدن، او با خبر میدادن کی چی آورد، ارزشش چند است، کی صداقت داره بته، کی دختر خودش آورد، کی جیانش آورد. دخترای خودشون میگرفتن میآوردن، جیاناشون، یعنی که کنیز از یک دختر یک کس آوردن، ایوجا بگیم نیواجی تل نبود. برای شاه دا صداقت داشتن دختری از همه خوردی تبا بیاری بتی که شاه بگه که این صداقتی زور داره. بعد او را بگیم که قاضی تعیین میکرد، یعنی که سودیه. فهمیده؟ فهمیده استین چی خیلی است سیستماتون، یعنی چی سیستم ما زندگی کردیم. ما کجای ای فخر است، کجاش فخر است، از کجاش فخر کنیم. ایتره اگر از ما بشینم گپ زنم مسئله سود و مسئله بگیم زندگی مردم و مسئله اگر این تاریخ، این اصیلیتی تاریخ، زندگی این تاریخ، نه اینکه فقط یک شاعر شعر نوشته است بزرگ شده است یا که نمیدونم سینای ما کتاب مدیسین را رشد کرد ما بهترین عالم داشتیم. نه، ما عالم را یک طرف میمونیم میلی قنچه بزنه. ما زندگی مردمی اون زمانه باید گپ بزنیم. چی زندگی داشتن، چی شرایط داشتن، چی سیستم داشتن، چی شاهیگری داشتن. باید ما سیستم را گپ بزنیم. اصیل تاریخ زندگی مردم است، نه یک شاعر، نه یک شمشیر زن، نه یک نیزه زن. نیزه میزد نیزش فلان بود از فلان قدر در چشم دشمن میزد، قهرمان بود پهلوان بود. پهلوان و قهرمان تا یک طرف مون، خلق چیکار میکرد. امروز هم ما قهرمان داریم در تاجیکستان، هر یک مشزنا داریم، جوانای گفتی همون گپو قربان شون تا یو اف سی و کی اف سی را رفته زدن شکستن با قوای خودشون. این قهرمان های تاجیک هستن، این قهرمان این سرزمین است. این هیچ که انکار کرده نمیتونه. این باعث فخر افتخار تاجیک است، یعنی تاجیکستانی است، نوبسته ملتش کی باشه. اما زندگی مردم ما امروز نگاه کنیم، آیا با مشزنی قهرمان ما زندگی مردم حل میشه؟ در سرودخانی بهترین صدا را داره، مسکو را برید، ولی قهرمان آوازی است، قهرمان صدایی است. نه که فقط ما در همینا باید تاریخ بسازیم، مشزن آواز خونده، یا که زندگی مردم در تاریخ بسازیم.
امام علی را همون 300 تا عنوان داره. کدامش دا ما تاریخ بسازیم؟ عنوانای امام علی رحمان، سمالیاتای امام علی رحمان دا، رقص بازی دا، یا که اصل زندگی مردم دا. چرا ما از سینا کتیف میزنیم، جرس میکنیم، سینا از ماست کنده که سینا. زمانی سینا دا مردم چی زندگی کرده بود؟ تاریخ اوجا است. تاریخ قهرمانی سینا دا نیست. تاریخ در اوجا است، در مردم. فهمی نمیره. ولی برادرم سرگذشت بابای خطه است، بابا کلان خطه است. نمیدونم مومد بود، کدامش برده بدگی است، کدامش کدام حال بدگی است، نامعلوم است. او را نمیدونیم. برای ما اگر ما گپ زنیم این مسئله ها را ساعت عیناً در این مسئله ما گپ میزنیم و دیتل نه اگر اون گفتی روسو خیلی از زندگی مردم اگر ما گپ زنیم اون او هست تاریخ اصلی ما. میفهمی نمیره. اما ما تاریخ در روی 4-5 آدم میسازیم، نه در خلق. این سخنایی که من میگم، این حجتایی که من دارم، این زندگی خلق است. زندگی نامه خلق است. فهمیده؟ اگر سینه‌اش اشرت کرده باشه، کیف صفا کرده باشه، عالم شده باشه یا دیگر شده باشه، یکی در اوج زندگی کرده ملت اگر احوالش میدیدی کدام احوال داشت؟ یا که در امارات بخارا و دیگر بگیم کیف صفا کرده باشه، اما سیستمی و امارات بخارا چی بود؟ کدام سیستم بود؟ کدام عدالت بود در اوجا؟ چرا دائما پولدارا مسئلهشون حل میشید؟ خب میگه که فلانی بای بود در اوجا، یعنی فقط قدر دست بخیر انسان بود او بای که همین کمبغلا را زن میداد، توی میکرد، توی کمبغلا را میکرد. میدونیم برای چی میکرد؟ برای آنکه او مجبور بود از امارات این کارو را بکنه. یعنی که بخورو مجبور میکرد تا که همه غلاما را برای زیاد کردن باید یک دیگریش ده بتن که نسل کم شده ایستاده است. اون وقتا مهمترین چیز انسان ها بود، یعنی نسل ها، غلاما. میفهمین؟ و پتری یعنی مردن کودکا را میدونین چه خیل بود؟ نه دکتر، نه مدیسینا، نه دیگر چیز. همین تا گفتی همون گپا همون تولد میشوه گودک کسالای پیش ایشان بابا بارش پیش ملو بارش یا صوف کنه، او گودک تمپراتور داره با صوف پس نمیشوه. او گودک اپینیسین شید. میدونه چقدر زمان اپینیسین میمردن برای از غجدی خوردن؟ نمیدونی. برای که ایره شما دا کی میگه؟ کی ایره شما دا میگه؟ 100% تولد میشیدگی کودک میدونین چند فایزش به وایه میرسید؟ یعنی کلان میشید. از 100 تا کودک تولد شده میدونین چند تاش زنده میموند؟ نمیدونین. تقریبا 25 تا 20 تاش زنده میموند. تصور کردیستی؟ 100 تا کودک تولد شدگی 75-80 تاش میمرد، به وایه نمیرسید. از همین 20 تاش میرسید. 25 تاش. فهمیدین اکه؟ برای همون اون چیزی که اون فخرهایی که دارین، نمیدونم مرده اختونه داری بار میکنین، مرده اختونه زنده تونه دارو بار میکنین، گویا که شما اولیوین کدامی تو کدامی گناهگار است. نه، در اینجا سیستمی ساختار مایی که خدامون هممون
همه خیلی افلاس هستیم و امروز هم این همه افلاسیمون در دولت داریمون در عصر 21 نشان داده ایستادیم. نه سوید نه قدر انسان. در کوچه یک دختر را گشته نمیتونه دختر خیلی ساعت چنده دختر بشی بیا بریم گپ زنیم حق تمتم راضی میکنم. یعنی فحشگری فاحشه‌گری. یا در اینترنت ما میبینیم او چه تولون کنم خواهر تولون کنم ایتا کنم این فحش و فاحشگی و حکومتمون دزدیدن قتل کردن زندان را پر کردن از وطن سر کردن 2.5-3 میلیون غلامی در به در مردم کردن برای نون تبیا بخه و فقط ما ده حق بده. یعنی پول پریود میکنی حق ما میگیرم فلان میکنی حق ما میگیرم کارتوشکا از ما میخری پیوز از ما میخری ارد از ما میگیری. فهمیده؟ اینه ای از زندگی ما. اینه احوال حقیقی ما است. باید ما روی حقیقت نگاه کرده بتونیم و بگیم نه پنهان کنیم نه فقط تعریف شو بگیریم و بگیم زندگی اصلی را تای خاک کنیم گویا که ما ندیدیم این چیزا را. باید ما را بگیم هموطن قربانی چشماتون و بو آموزین دولت داریای ما را. نه سینا و نه رودکیشه دولت داریشه با آموزین. زندگی انسان ها را با آموزین. چرا انسان مثل حیوان سودا میشید در بین ما؟ چرا بازار بود تا عصر 20 تا آمدن روز در سمرقند بخارا بازار آدم فروشی بود. میفروختن میکردن کاراشونه نفاریدیش میبروردن میفروختند غلاماشونه میفروختن آزاد. شما این چیز درک کرده نمیتونه که انسان از مثل گاو بند بسته در بازار شنونده قطار شنوندگی چند سمایی که کمارا نگاه کرو تاوی که دندانو تنیشیم ته که ایسه که سینوش همه قبیدن کنش همه قبیدن چند ساله هستی بودک کدگی هست یا نه شید تمام چندش میگوی فلان پول ببینه قدر میتی ها بیار پول همه داد. انسان حق انسانی نداشت. یک انسان دیگه یک انسان هم میفروخت یک انسان دیگهش میخرید با میبرد با تجاوزش میکرد با او گلگ میکرد. گلگ او همچون غلام بود. یعنی از کنیز تولد شدی تو کنیز بدی. همین خیلی کنیزا امنجت سا میشیدن. فرزندی که کنیز تولد میکرد یا بچه باشه یا دختر باشه کلانتر شوه. اگر که خزینش در محقول نباشه دگوارا است. دگوار کاغذ ما براتون اگر خواهین میمونم دگوار است. کنیز ما فروختم. کنیز ما اگر فرزند کنه یعنی اونیست کنیزی تو میشه و حقی بگیم آزادی یگان چی نداره. فرزندی که به دنیا نیامده است او دگوار داره. قاضی ها همی ها را حمایت کردگی هستند. اینه بگیم که کنیز زاده ینگتون اومد دگوار است. دگوار خریدگی انسان نوشتگی است. نوشتگی هاشون هست. قاضیات ترش میگن که مهر زدگی است که شاهدی دادگی است که اونا با افارمید میکردن. یعنی تنیست که بزرگ خریدی آوردی و او غلامیت هست. نه او را افارمید میکردی او را میخریدی میبردی پیش قاضیات او بازار در قاضیات میشیشت. این تاریخ است. تاریخ میخواین فهمیدن. در بازار مثل نترش امروز ماشین میخری که ما تو مراسم میکنیم ماشین تا میفروشیم میریم نترش ده بگیم افارمید میکنیم. یعنی که یعنی این نمود یعنی کاغذ بود میکنی بعد گایده میره افارمید میکنی. نتریوس قاضیات ها در بازار ها میشیشتن. اداره ها داشتن. اینه بگیم که نسلی چه اومد. خلاص این نسل ها سر کردن اومدن. خلاص آدم میخریدن میآوردن پیش قاضی حجتاش هست. حجتاش من پروست میگم بسیار سختی باید شرمنده نشیم. قاضی مهر میزنه که از فلانی ابن فلانی بنت فلانی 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 شاه نمیدونم فلانی بای با بایش هم نوشته میمونده.
فلانی بای ابن فلانی بای بنت فلانی بای ابن فلانی بای کنیز، نامی کنیز نوشته میشید. بعضی هاش هم که پروز بشید لقب داشتن. او کنیز فلانی بای ابن پیبن نداشت، فقط نامی کنیز نوشته میشه، یعنی که لقبش. مثال گیریم کنیز فلانی فروخته شد، فلانی بای ابن فلانی بای فلان کنیز با ارزش فلان مبلغ، یعنی که تنگه خریداری کرد. از این به بعد در همون سازشنامه‌اش است کنیز تولد کنه، یعنی فرزندی او. представить کنین از کی تولد میکنه او کنیز؟ از کی؟ از ما؟ نه، البته از صاحبش. اون نیز فرزند، یعنی که اون نیز غلام است. این انسان فروختن، استفاده بردن حق داره، نه او غلامی خریدگیشه بلکه فرزند بینه حق داره. خب مهر پیچت دکومنت میکردن، میگرفتن، میبردن. یعنی تو این درجه ما خرید فروش انسان داشتیم و امروز همین خرید فروش کمتر دیگه خیلی شدگی است. ترا تهمت میکنه از گرایین نارکوتیک، دشمن دیگر میبره زندان میکنه، آتت میویه، آچت میویه، پولا در حکومت میته، با نام ادوکاتی همون زمان، قاضی همون زمان زیرم است، میته پولا فرزندی خچه از دستی ترمت خریده میگیره پیش خودش میاره. ایمام آدم فروشیست. گفت همون خید کردین ها؟ نه دا یادم زد میگه خید کردین، میگه که انا اگر خید کرده باشه یعنی ما این سیستم را داشتیم. امروز قدم به قدم با انا همون دور زمانمون ما گشته رفته ایستادیم. برای چی؟ برای که بازم حکومداری و حکومت دولتداری در دست خودمون زد. اروس دابد ما غلام کلتور نی غلام بدیم. حق داشتیم، بالینسا داشتیم، دکتر داشتیم، 6 ماه یه بار اسموترمون میکردن که غلام کسل نشوه نم بره. برای که ما قدر داشتیم، کار میکردیم، پخته میچیندیم، زمین میکردیم، همه کارا میکردیم، تیلو میکندیم، اروس تامین میکردیم. اروس ما را کسل شوی نمیمون. شکمون سیر بود، مکتب، بازی، صدیق برای غلامایی که آینده کارگر میشون برای اوش صدیقو کردن، شرایطو کردن تا که دیگر نرمال غلام باشیم، کلتور غلام باشیم. باز که اروس شکست خورد با دخدمون آمده، باز هم استوستا طرفی به سویتی به برقی هم عذاب و خطاب و غلامی و قتل کشتار و زندان و تجاوز و باز برگشتیم اومدیم اما طرفی خدمون مایده. خید کردین آخه سلامت باشین وطنای عزیزم. اگر که برای شما من چیزی فهمانده تونسته باشم خیلی خوشحال هستم. قربانی چشماتون هر یکتاتون. فقط بآموزین درست شد، در حالت بد میفهمین. امروز همون اغوا اندازو، همون نسل های بگیم، همون برده و همون نسل های بگیم که از دیگر جو خریده شده اومده غلام ها را نسلشون است. دعوا از تاجیکی میکنه، او را هیچ که دکزت کرده نمیتونه. میگه من تاجیک هستم الحمدلله. نه که بابات کی است نمیدونه، باباش کی است نمیدونه، من تاجیک هستم میگه. خلاص یعنی برند تاجیک گرفته است. من برای همه گفتم که ما باید دینکه بگذرونیم، باید اپریدلیت کنیم که این انسان کدامی فارس هستین، این کدامی از کیم که جو خریده شده اومدگی است، غلامای خریده شده هستن، اینو کیا هستن، کدام گنتیکه کدام خون داره، باید ما ایو را بدونیم. وقتی من ایرا میگم انا غلامو را قهرش میکنن، بعد در تای کومنت در قرآن می نویسن. برای میدونین چی؟ برای که اگر این سیر ما بکشویم و میدونیم غلامای اصلی را نسلشون کیا هستن، اینا نمی نسل نمیخوان که آشکار شود. برای همه بگیم اینقدر حشرات وارد چسبیده حقارت خودشون تاجیک میگیرن. همینه. گفتیم قربانی، گفتیم مال قربانی چشمتون، قربانی چشمتون.
саломат бошед дӯсти азизам. Фикрҳои солими худа дар зери навор навишта дар ҷои коммент ва падилид ва подписат кардана фаромӯш накунед. Ман аки ин чиза намегум, аксар бигем ман баротон мегум, агар хоҳем информатсияҳои муҳим, информатсияҳои бигем даркори на бигем сар мекунад нигоҳ кунед. ғуломзодаро бибинед, як ябора ҳамон гей мекунад, худошон чимчиҳо мекунад, дига ҳам то мебуроянам хел. Ино дар асл ҳамон ғуломзодаҳо ҳастанд. аз хуни ҳарром ин амиёро қаҳраш сахт мекунад. диден барои ё мефаҳманд ки хуношон ҳаром аст, вуҷудшон ҳаром аст, ира медонанд. ва бигем ки асл форс аст, мешина гӯш мекунад, мега ҳамин бача рост мега. ғуломо куҷо шиданд? ҳамин рост мега. бояд мо днк кунем, муайян кунем, ғулом аз форс ҷидо кунем, аз тоҷик ҷидо кунем. ғуломо хуни ҳаром аз хуни ҳалол бояд ҷидо кунем. гуфтагӣ савол мешавад барои бародарои асли бигем боварӣ дар хичон доранд ки форс ҳастанд, насли форс ҳастанд. меган рост меган. бояд мо ёро ҷидо кунем. фардо аз ино шумо келин кардестен, аз ино набера дидестен, фардо дар хел ҳаромзодоҳо шумо насли ҳаром да духтар дода истоден, намедонен. насли ҳалоли хитона дар ҳаромзода дода истоден. фардо набератон фаҳши фоҳиша мешава, мебурояд, хунш ҳаром мешава, намедонен шумо додестен фарт и тарафу тараф. ино ҳамин ҳаромзодо просто максимал кӯшиш кардаестанд ки ҳамин ҷомеаро аралаш кунанд, партоянд, то ҳаром карда партоянд ҳамара. ин мақсади ҳамин ҳаромзодо ҳамин аст. боқӣ то бигем оянда ҳатман падилид кунед, дастгирӣ кунед. агар хоҳем ки ҷомеаи мо тоза ва поку озода шава аз ҳарромо, дастгирӣ, падилид, дигарро ҳам бишнаванд ва кадоми фикри солим дора зери навор бинависанд ва максимал мо ватанмона бигирем ва бигем ки генетикаҳоро бисанҷем, ҳамаша ҳарромоша ҷидо кунем. бигем форси асил, турки асила бояд ҷидо кунем аз ӯ дурун ва бифаҳманд ки ино киё ҳастанд. ва ин хунои ҳарроморо ҳам бояд мо бидонем ки киё ҳастанд ин хунои ҳарромо. намедонед? ва максимал бигем ки инора бояд дар изолятсия гирифтан дар кор аст, атрофашона дар ино духта додан, духта гирифтан, бигем ки манъ кардан дар кор аст ва насла тоза кардан дар кори тараф шад. падруд то ба дурудҳои дигар.